بسم الله الرحمن الرحيم وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر وإذ استسقى ورآیات کا آغا وخو استسقا چیو طلب دوبو کو موسیٰ علیہ السلام لقومه دفار دخپل قوم وقلنا پسویل منگا اضرب اوہتا بعصاک الحجر پخپل امسا دے کانی لرا فن فجرت پس روان شوی منہو دے کانینا 12 عینا دولس چینی قد علما پتحقیق سرا پی جاندو کل اناسن هری ڈلی مشربهم چنخ پلا زید عبود اسکلو خپلو کلو و تمویل خری وشربو اسکی من رزق اللہ بازی رزقنا دا اللہ تعالی ولا تاسو فی الارض مگر زیتا سپزمک کی مبسدین پساد کون کی وَإِذْ آورایات کا آغا وخا قلتم چوویل تاسو یا موسیٰ اے موسیٰ علیہ السلام لن نصبرا ہچری صبر نکوالا طعام واحدن پیو قسم خوراک باندے فادعو لنا نتو غوڑا زمونگ دا پارا ربکا دخپل ربنا یخرج لنا چراو باسی زمونگ دا پارا مما اغشینا تنبت الاردو چرا زرغنی ازمکا من بقلها د سبزیانو دا غینا وقصائها او د بادرنگو دا غینا وفومها او د اوگی دا غینا وعدسها او د دالو دا غینا وبصلها او د پیازو دا غینا قالا نویل موسیٰ علیہ السلام تستبدلون آیا تاسو په بدلک غواړی الذی اغشی هو ادنا چاغ بیکار دے بالذی فمقابل دا کی هو خیرون چی دا غور دے احبتو بس لاړ شی مصر نیو خارتا فإن لکم یقنن ستاسو دا پارا ما شید سألتم چی تاسو غواړی وزربت او اختکڑی شو او ٹاپکڑی شو علیہ بدیو بانی الزلتو رسوائی والمسکنتو او غریبیو پقرو وباؤ دی وقت شو فی غضب من اللہ فغضب دا اللہ تعالی باندے ذالک دا بانہم پتی وجباندے کانو چودیو یکفرنا چکو پر بے کاو بے آیات اللہ پیاتنو دا اللہ تعالی باندے ویقتلون النبیین او شیدان کول بے پیغمبرانا بغیر الحق بغیر دا جرم شرعنا لا بغیر الحق ٹکے بکزگزکوی چی دا دیو تا هم معلوم و چی منگا پناہ حق ایو ذالک دا بما سو کانو چودیو نافرمانی کون کی وکانو یعتدون او دیو دا حد نا تجاوز کون کی